ናይ ባድመን ከባቢኣን ኣብኡሲ ብቀዳማይ እውን ኩናት ተኸፊቱ ኢሎም ውግእ ከፊቶም እዮም ኣብ መንጎ ሕወሓትን ሻዕብያን ውግእ ተኸፊቱ ሕወሓት ሳህተት ክትብል ስለ ዝቀረበቶ ክልተ እግራ ስለ ዝእተወት ኣይትወፅና ኣይተለኣኽን ስለ ዝበላ ኣይለኣኽን ከዓ ስለ ዝበለት ኩናት ከፊቶም ይብሉ ከምኡ ድዩ ኣብ ባድመ ከባቢ ዝኒሄ ዝብል ቪድዮታት ክንሪአኩም ኢና እሞ ካብኡ ድሓር ናብቲ ትንተና ክንምለስ ፍለጥ ለማቐነ ኣብ ከባቢ ባድመ ኩናት ተጀሚሩ ዶ ዕግርግር ተፈጢሩ ዶ እናበሉ ደለይቲ ዕግርግር ይሕስቡ ኣለዉ እሞ ብዛዕባ ንሱ መሰረት ገይረ እየ ሓበሬታ ክሕብረካ ደልየ ያው ሕጂ ዘለኹሉ ኣነ ኣብ ገዛ ተጋሩ ወይ ከዓ ኣነ ኣብ ከባቢ ጎምሃሎ ኮይኑ ካብ ጎምሃሎ ንኣንፈት ሰሜን ወይ ድማ ባድመ ገፅየ ዘለኹ ማለት እዩ እቲ ከባቢ እዚ ትሪኦ ኣለኻ ማለት እዩ ስለዚ እቶም ብዘይካ ኩናት ብዘይካ ዕግርግር ዘይመልአሎም ሰባት ኩናት ይጅመር ኣሎ መንጎ TDF እና መንጎ ሰራዊት ኤርትራ ዕግርግር ይፍጠር ኣለና በሉ ተናፈቕቲ ዕግርግር ጸሎት ይገብሩ ኣለዉ እሱ ግን ካብ ሓቂ ዝረሓቐ ከም ምዃኑ ትሪኦ ኣለኻ ያው ጎጎምሃሎ ተዓብዪ ናይ ጎጎምሃሎ በዚ ዳይሬክሽን ኣሎ ማለት እዩ ስለዚ ብተኻለኒ መጠን ድማ ያው ገዛ ተጋሩ ናይ ወርቂ ቦታ ዝርከበሉ ቦታ ኮይኑ ካብቲ ናይ ወርቂ ዝርከበሉ ቦታ ናፍቲ ቁሸት ገዛ ተጋሩ እናኣተኹ ብወሳናይ መልክዕ እናቆረፅካ ከሪአካ እሞ ሓሶት ከም ምዃኑ ብደንቢ ጌርካ ንዝምልከቶ ኣካል ክተፋልጠልና የደልየ ማለት እዩ ስለዚ በዚ መሰረት ኣብ ሞተር ስለ ዘለኹ ብተኻለ መጠን ቀስ እናበልኩ ቀረፃ ውናይ እናቆረፅኩ ክሰደልካ እሞ ነዚ ኢፋ ክትገብረልና የድልሉ ማለት እዩ ተመልከቱ ና ክንብገስ ግርም አይዎ ስለዚ ጉዕዞ ጀሚርና ኣለና ገዛ ተጋርን ከባቢያ ነዚ ትመስል ስለዚ ጎጎምሃሎ ረዮ ያው ጎጎምሃሎ ዙርያ መለሹ ነዚ ይመስል ما يوتري الله هذه مشالي تحصير زنيه مشالي تقراري صلى حجي دقاقاتات وقناي كاتوين تن دقاقاتات دقاقا مالت قدم ببعراي عود تلمون اللو يمكمو او كند بعراي بدنبي عصرين زهبا ماشيناتين نايس قدري اكم نيري قداماي خندو زاكليتو ماشيناتس اتين مشلا كباناي تغارو إنه أبزناي جوجو محلو خبابي جزاتا جارو خبابي قالوا كنا رأيكم هنا. أبى كندو عركينن يا وكند ما خيدا زجل أين مالتي. إننا عاوزي جزاتا جارا أتينا الله سجع سنبل مالتي سجع سنبل. سلاز بزيد معه. كاوزي كاو جزاتا جارو قصيلو. جود في اللي زبهن هنا وركبتها. بودي سنتي ويز غير بموتريهم بتراكتر مالتي خلتي من سيتجراي مالتي. كاو قصيلو بعال بيارا. بعل عدس مرو كبار مس عريه محالفهم زاتو محبر سبيه من هنا مالتي حرشهم يمزو كانوا نزلوا مالتي سلازي يوم زومنا فقط خوينات زومنا فقط عقرقر زوم قصرات ني ابي احمد تزحسوا زلوا حسد كم زي الصح علم بميديا خابيلكا كتفالطنا اينا تمكت زيد حزير لزخال زي يا هاي توسنا يتريف النزلني جزا تجار نمتاو توسنا يتريف الله مالك نا تملكتها تملكت قوم على يا كافتي تقعد زلخو نانفت مبرع كذا وخين الحجي مالتي بتزوري دما يا ود وقوم هالو راح زي كونس قال قوم هالو وناي بيت دايركشن نسو كم زلا كمال اختك حج والقد وزير ما ياو قال قوم هالو لما كاو جزا تقارو نانفت دويا تركب مالتينا بوزي ملقعو تي اخل زخونا حاريتا كتم حلال فلنا نلابو كامالتي سلازي بفلاي أفتزني أقوله جزا تجارو كل سب ناس أخوين سرحنا سرحة كل سب ما خيدونا خيده أخلنا ترنفه على المخمسين أخوينا تبز خلاص تبز الاستحقاق برنامج مس سلازم حسوتي
عدكم وعلوا وللنا عدكم وعلوا وللنا يا حجيت من قدي فتاني سلازغني هذا إذا كان ستير صحيسكا هذا إذا كان مقرص حيسكا إني تعلمت أن كراخرينا تمكتنا وزيد ما أنا يجزا تقارو أمر أخوتلا لذي ناس تصقع أخوي حجي ناس تصقع أخوي يصقع الله حجر أيوه تزوينا تزولسي مانينا جماسيو سلازي كباري عدنا أخلي ترنف زلا تمكتهم مكت عودة ري ولهم عودي كويناتهم زلوا بوتاس عودي إتو كويناتهم زلوا بوتاس عودي إتو أمتر كوينا قلتي في حلف إنها لمبر عفت زقوا عزل زل خزريا قالي ما خيدا أخيد الله قالي أغلي صحين الله قالي صحينو يخيد الله قالي عنشتي عر الله سلازة وصبوا كنتات كم زل إذا ما لاحظنا مالك ناظر أيو يا هي نفتقد أنا تاتنا يجزا تقار نفتهم كبرات كريمنا لنا ريخات تزوري حصر كريه كاي مالك رأيه تمكت زي مشالين هي وقدنا مالتي تمكتوا تمكتنا زي مسك تملكتوا يا حجي لافتو وشات النعتنا هنا طبعا حزي بدن بخنريو لنا تخبابي عريهم رعيو عريهم تجنزبوه مانم كحس خلا مكلع صبغتيها تن حد ببغزي زخنا زلوا تكبر زلوا معبالتات كنرينا لنا نايتو صمدو وصيت ولا نستوسن غزي انت زخون نيرون تريليف قليل يكون عودات يومنيو ازميروم كريموم عودات يومنيو نايتو صمدو وصيت يو زبل منت اللني تصمدو كمي كم تجمره بتاريخ بترخاخ نمصالكم ينايلكم بدنبي منالواش ون مس كالوتون حبيرنا مسنا إيرترا مالته حبيرنا نصرحو خوني ددو التلفزيون كنحلفو إنا حزون كنقصلينا رأيو بدن بن رأيو زن حزو كنوان لهم ماشينات تنكفتي تسوو زنقاساقسني خوينات تزولس انت خقبر يوزيز مثل تمكتوا يمان صقامي صفع زل هي قوع سلا زخنه قليان اخلص عينا زمصا قليان مخيدا زخيدا قاوت من سيوناي بطعم دس يلو دقاقاتات كم ترين نفتي ماشين كوتو خلو حيل من اصي زد اللي مالك ያው ምሸላ ናፍተ ማሽን ዝእቱ መናሰይን ነው ካው ተቀቢሎም ናብ ኩንታል ትምሸላ ዝእቱ ነው ዝሸርቡን ነው እንደገና ተሸቦቅ ናይቲ ምሸላ ወናይ ናብ መሸማዕትዮም ዝሸርቡ አለው ስለዚህ በካለ በኋላ ትናይቲ ስራሕ ዕድሉ ናይስ ጽቡቅ ሃዋሃዊ ነው ንትመንሰይና ጽቡቅ አንፈቲኒ ዋላ ክንድት ዝድለ ይኹን ዋላኳ ብዙሕ ተጓሳቂልን ተጸንሐት መንሰይና ግን هي خوم زي زبل هاو بمفطارو مدسينا سلام لا يفطر الله برانه قلبتي حسيره شكل خبل عزبل اتحساسوا زلو وي زلو ያው ከም ትፈልጦ ትግራይ ድማ ዝኾነ ይኹን ተስፋ ቆሪፀ ይፈልጥን ማለት right ስለዚ ሰላም لا يفطر الله برانه بقلص ما يسرح كعبي عدون بقلص ما يزرحن سروحو ወይ ድማ ዓርሱ ናይ بقلص ما يعرس ዝኽእል ማለት እና خوم زي نه هو سلام يزلو مالتي غاو تخاب نزي يمثل كاو ግን حفشاو ጉዳይ ናይ ዓድና ኣብ ናይ ሰላም ይኹን ኣብ ናይ ፀጥታ ይኹን ኣብ ናይ ፍትሒ ይኹን
أو استفعل عليه سيكتر زلوا صراحة دما بتخاله مدن ያው ፈትሸን ዝምል ከተሙን ዘራሪ ሪፖርት ገበረልካ خصعري قرم يقنيلنا كنرينا حزون نيشتنا لنا حزون رأيه بهاليه بدن بزلق إلى خاطري وياهم تمام سلام دكتور هايله خمل الله سلام ده يا حجي افتقشتنا جزا تقار لنا ري الله زد حرين هي موتور دما اي من تراكتر او دقاقا زو علتيا ما خيدا مشلا زو علتيا اخير علا بزي ناي غوغو مالو يا غوغو مالو ريخا كاب جزا تقارس دام فت دواو مبراق يزلو مالتي سلازي او علا حجرنا كنا بز تحتاي اني بز خبابي يريك كان تولي بز تحتاي بزي دايركشن الله مشالو اي او نقطه اسري عندنا حجي زبط نقطه حدر مشلا انا ناوت وردله ساتو دما بزغزاو توزي اتيوم سوا شوتيلو مالتي يسرح وعلا مالتي مشات دما نواتيوم سرحون كسرحيهم نا تحكي زيني او قمتي قاموس جمرنا يا مالتي كم تناولنا يوم زمصانا منم وزي بلو منم وزي رايو حماق طرح زرعيهم حماق طرح نخسر حول على تحت نزلو حزب نخشقلو نافتي زولو يزارو لو توهايلو زدراش محبرسب كم زي اللي زچنق محبرسب كم زي اللي هنا خرج لنا مالتينا بدرجة زي تحقنا زي مثل يا تري الله خاتي جزاوتي بملؤ مالتي تمجمع لون تري ملها المحور سبناون تري لها ويسرح خوينو ايو الناس سرحوا في رمبر كله ابنا يحرشاوتو يزنيه مالتي ابنا يحرشاوتو او قشوتو يزنيه نا بدرجة زي تحقق فلت خيل لو هزنا تحقق رد خيل لو هزنا كاوز قصل لما بزعبي خفت عدي سوات النظر اروكو حوريتا خمسل كخصعريه مالتي كم سوات اوز نور زلو سوات النظر اروكو مالتي نا ياو تم حدا زنقاسقس زلو تري ملها مالتي بز دايركشن زين تري خايون ابزوان هدمو خوينن ويدما نحسي خمس بحال ككم كبابيو او خوينن صرح عدلوا مالتي رأيين سلازي نوزي مثل ياو كله صرحي تشخيل زلو مالتي كلنا او صرحينا وعلنا ان هنا حجي ياو كل دما نام جرؤو ناو صرحو نابلو معاتو سلام دا يفتر الله ينبر وعليه صحيرة صحيرة انجراي كعبي يزول من أسوي ولد إذا لنا مالتنا نوزي مثل تحكي مالتي وتحكي نوزي مثل كوانون أفتي قطعة موقعي قرص كوان برفتي ورق زركو الوتا أفتنا ورق وتا بزح من أسوي زول نسوي مع أنت حيزة غريزة تصرحوا صرحون كارول كحصحريه كاوز يجي نفتق الشات يزله حجي يفتق الشاتنا يجزا تقاري يزله ياو بموتر سلنا وزمالالس مالتي زمالالس لا انا ول مياي ممرنتي ግን او قدم سنمت يكون ወይ بድሕሪ ሰዓት ይኹን ናኡ ሰባት የማላልስ ስንቅውን የማላልስ አለም ማለት ስለዚህ አነውን ይሰርሕ ኣለኹ ህዝብናውን ይሰርሕ ኣለኹ من سيناون يسرح له نا نزي مسل تحكي زي تحكي نيمود اتحنت خن غاوزومينا دحريو تو فول ايميج كن ركب ايناز بالامنه لن سلام دكتور هايله خميل لخاد حنيها كمينها
يا أم خمس فلت لما أنا يا كبابي بعد ما أخينا تجمير له عقرقر تفطير لنا ولدليت عقرقر يحسوا ولا أمه بزعان السما سرت غير أي حوريتك حبرك هذا ليه يا حجي ذا كله أنا أبغى تقارو ويك أنا كبابي قوم هالو خينو قوم هالو نعم فت سمين وين ما دم قص يزل لكم على تيجي تخاو زي تري الله خمالتي نعم فت دويا تركب مالتينا بوزي ملقعو تي أخل زخنا حوريتا كتم حلال فلنا نلابو كامالتي صبو حق زيايا حزن من تاينا زي قريبنا يي حدا نايتو صمدو ترجم انتهي مالت مخانو كردوت محبرسبنا اي بعبيو نسي قال اي اتم حاسيوم زيل نجر فطيروم سمعي لك اخا قدامي حدا يومس بيت صحفت كفيت احوحات بسنه عفيو مقلن من كونه يشرن من كونه يو عدقرات من كونه يو تمايطون من كونه يو نسنه عفا خيدا تخفت ادلا انت خوينو يكالي صقم يول صقم زلوونه يكون አዲስ አበባ ኮሌጅን ኦፊስ ነርና አስመራ ኸይዳ ዘይ ተኸፍተሉ ምክንያት እንታይ ያለ እንድሕር ሰላም ሃሊ ሰላም መፍጣሩ ኢና ሰላም ምዃኑ ኢትዋና መጀመሪያ ክነረጋግጾ ዘለና እምበር ዋይናት አዲስ አበባ ምን ሰንዓፈ ይኮነን አስመራ ኸይዳ ቤት ጽሕፈት እንተኸፊታውን ምንም ጸገም ዘለዎ ይኮነን መጀመሪያ ግን ክግበሩ ዝግበኦም ኣለዉ እዮም ኣብ ሰንዓፈ ከዓ ተገበረ የለ ንሱ ሰምዖ ምሳኣኑ منبار كينا تفطيريو انتلو بعد سيوم تشوميم خزمتو لزقنا يخمتو كن سمع زقنا تسمعوا زقناهم سمعتنا اول كينا تخفيتو ويانه زليلا بهاجر كحدت توطيرا سلازنبرت ناي شعبيه مغلغليت كتكوني اخن دابلنا يا زليلا اتيا شعبيه نعي تلا اخي تكون نمسولان بالله كتب المسولت تي دي افن اي دي افن ኩናት ገጢሞም ውግእ ከፊቶም ዝብል ነይሩ ውግእ የለ ተኽሲ የለ ታኸባቢ ወርቂ ዝዓሪ ወርቂ ዓሪ ዝሓርስ ይሓርስ ዝፅዕን ይፅዕን ዓውዲ ዝኣቱ ዓውዲ ይኣቱ ተን እንስሳት እውን እዚ ኩሉ ጉዳጉድ ዜናታት ንሰምዖ ዝነበርና ቅድሚ ሕዚ ከመይ ከም ዘለዋ ብተግባር ሪኢኹም ኣሎ ኣብ ዝሓለፈ ቃልኣት የልኩም ነይረ ንሕና ጋዜጠኛታትና እውን ውሱናት ስለ ዝኾኑ نعوخيدو إلى ليخه كابزالام بسا سكع بعد ما زلوا قرصوا وانت زولهم معالت تاتي تزينا تطو كبلنا معالت تاتي تخالي حواري تخاب تقراي كوكالت كوابتات تقراي زمت كقول لنا نعوص لزخونه محبر سبنا ايو فلفل الناس لانه المدب كواهم نواهم اكل مدب كواهم نواهم غيرنا حزون براما خباو خنمصالكم هنا قصيلنا مالتي بعد ما خباوريهم ولهم براما خباوي ريهم خطريهم زالام بساون كمو برغص زي وصو خبابلي علي جن زين تن زي وصو እንዳቀነሳ ان كيدن غزي ናብ غزي ናተራዳዱ ቀስና ወልና ወጽውን ይኸደሎ ማለት በባድመ خباب ዘሎ ግን ብሙልኡ ዳርጋ ክበሃል ዝኽእል እዩ አቲቱ ገባርና ክሐርስ ከሪሙ አዝመሩ እውን ይክብ ይምርር ትሪው ወለኹም በተን ብማሽን ببعراي ونه كوننت مخيدا ماشينات اتين يترف مو ماشينات كاب تግራይ ተወሲደና ካብ ንብለሉ አፈላላይ ወፂና ናብዚ ሕዚ መጽዩ ዝንሄ ማሽናት አቴን ስርሕን ሰሪሕን ናብ ዓደን ዝምለሳሉ አደታት ካብ ዝሕባአሉ ፈቆዶ ሕጓን ፈቆዶ ሽንጥሮን ኣብ ዝዋን ህድሞ ኮይነን ስርሕን ሰርሓልኩም ትሪእዎ ዝነበርኩም ደረጃ ኢና ፂናን እየን እዚና ንሓተት ነርና ስቴፕ ባይ ስቴፕ ይገበር ዋላ ዳምበር تحطو ناي ددبيت تنربع تحطو اسرات فتحلنا مريتنا وصلنا مؤخل غبرو باخمون باناون مؤخل يكون مهران يتوو مو يسندو دحرينان قدمينان كل يغمغم ازين ولا زنبرنا زلاق خوون ترخ منبر تصوم دون دحريت كملسنا يندل حلوتا خوينم وارديا خوينم كاب زحلو وازلو خيت ملس حدا يو تكالزي ازينا نبل زلنا سلازي አፍቲ ብሽፍትነት ብረተ ልዕልካ ዓድኻና ወጋኣኻስ ሓሶት ሓሲኻውን ዓድኻ ክትወግእ ካብ ምምኳር ዝዓቅዝ ምፍላጥ ምርኣይ ወሳነ ስለ ዝኾነ ኣበይ ከባቢ እየንተን ዘይተወፃ ዝብል ዶክመንት ገይርኩም ሃውና መጉትና ኢሎም ኣለዉ ካልእ ተሪፉ ንዓይ ዝበሉኒ ሚኪ
መንግስትኻ ሕተት ንሕና እውን ንገረና ፍታት ደልያ እዋን ዓጀባ ክንበካ ኢና እዮም ዓጀባ ክንወኩም ኢና ቅረፁ ወስኪ ሰላም ዝገብር ጥራሕ ይኹን ቅረፁ ዋበኢና ዘይወፃና እውን መጉትና ፀገም የለን ተራዳዲእና ምክንያቱ እንታይ እዩ ዝብል ክንነግረኩም ኢና ኢሎም ኣለው ዘይወፅዎን ከባብታት ከምኡ ፒስፉሊ ቀሲልካ ተረዳዲእካ ብትገብሮ መልክዑ ክንከዶ ኢና መንግስትና እውን ሓቲትና ንገብረን ኣለና እዚ እውን ኣካል ናቱ እዩ ከምኡ ጌርና ቀሪፅና ክነውፀ ኢና ማለት እዩ ነቶም ሓሰውቲ ግን መልሲ ዶ ይኾንን እዚ ሕዚ ዘቕረብናዮ ኣብ ባድመ ተኹሲ ምኽፋት ይትረፍ እሞ ውግእ ምኽፋት ይትረፍ እሞ ሓንቲ ጥይት እውን ተተኮሰት ዶ ትመስል ከምቲ ዝረኣኹሞ ብሞተር ዶ ይኽየድ እዩ ጥይተው ዘለዎ እንስሳት ዶ ይሕልው እዮም ህፃውንቲ ጥይተው ዘለዎ ዓውዲ ዶ እቶይ ጥይተው ዘለዎ ተኹሰው ዘለዎ እዚኦም ኩሎም ሓሲቦም ክዛረቡ ክንገብሮም እንተኮይና ብመርትዖኹም ትሕዚ ዝረኣኹሞ ክነቅርብ ናይ ግድን ኮይኑና ስለ ዝነበረ እዩ እዚ ኩሉ ንገብር ዘለና ማሕበረሰብና ነቲ ዝረኣኹሞ ሓውና እውን ብልቢ ኢና ነመስግን ብሽምኩም ብሽም ተኸታተልቲ ደደቢት ሚድያ ብልቢ እየ ዘመስግኖ ኣብ ራማ ኣብ እገላ ከባቢ ብኡ ብናይ ዛላንበሳ እውን ብላዕላይ ዘለኹም ከምዚ ዝበለ እንተሰዲድኩምልና ኣብ ልዕሊ እቲ ጋዜጠኛታትና ከይዶም ዝቀርፅዎ ናትኩም እውን ወሲኽና ነቲ ሕብረተሰብና እንታይ ይመስል ዝብል ንክነርኢ እቲ ኢሜጅ ንክህልዎ ይሕግዝ እዩ ዝብል እምነት ኣለኒ ስለዚ ኣነ እኳ ነፃ ዝወፃ ከባብታት ባድመ እንደየለየን ዘለኹ ናይ ሎሚ ከባብታት ባድመ ስለ ዝኾነ እቲ ናይ ባድመ ናብዚ ደረጃ እዚ ምውፅሕ እውን ዝሕጉሰኒ ስለ ዝኾነ ካሊእ ከባቢ ክንቅፅለሉ ኢና ምናልባሽ ግን ተደጋጊፉ ካብቲ ሕዚ ካብ ነፃ ካብ ምውፃእ ንላዕሊ ዓንዩ ስለ ዝኾነ እቲ ከባቢ ዛላንበሳ ከተማ እንታይ ትመስል ሪኢኹም እዮም ባድመ እውን ከምኡ ካልኦት እውን ከምኡ እየ ነዚአን ተሓባቢሩ እቲ ህዝቢ በቲን ዘሎ እንተዘቕንዐን ቆርቆሮ ዝጎደሎ ቆርቆሮ መንገዲ ተፋሒሩ እንተኮይኑ መንገዲ ሓቢርካ ምስራሕ ናይ ሓባር ፕሮጀክት ምስራሕ እቲ መንገዲ እውን ሪኢኹም ኢኹም በቲ መንጎ ዝኸይድ ዘሎ ብርግፅ እዚዮ ብትግራይ ውሽጢ እዩ ተኸባቢ ብክልተ ዙር ጦርነት ዝባደመ ስለ ዝኾነ ነዚዩ ብደንቢ ምፅጋን ሓቢርካ ከድሊ እዩ ዝብል እምነት ኣለኒ እሞ እዚኦም ምስ ረኣኻ እንታይ ተሰሚዑካ እንታይ ክትሕልፍ ትደሊ ሚኪ ተኸታተልቲ መደብና እውን እታ ሊንክ ከምታ ኩሉ ግዜ ንገብራ ኣቲኹም ሓሳብኩም ክትገልፁ ትደልዩ እታ ሊንክ ኣብ ታሕተው ኮመንት ተቐሚጠልኩም ኣለኹ ክልተ ሰብ ሎማዓንቲ እውን ዕድል ክንህብ ኢና ንክልተ ሰብ ኣብ ታሕቲ ተቐሚጣትልኩም ኣላ ብኣኹ ተኣቱ ትኽእሉ ኢኹም ካሜራኹም ምስ ኣስተኻኸልኩም ብደንቢ ካብ ደረትኩም ንላዕሊ ከም ዝረአ ካሜራኹም ኣረጋጊፅኩም ክትኣቱ ትኽእሉ ኢኹም ትዕድል ክንበኩም ኢና ማለት እዩ ሚኪ ቀፅል ኦፕስ ሚቲኻ ዘላ እዋ ንታሕቲ ድልናወልክሲ ደቂሱ ደኺምዎ ገለ ይብል ኣሎ መተን ቪድዮ ነዊሐንሲ ኣብ መንጎ ሓሳብ ክንበለን እንዲ ፅቡቅ ነይሩ ነዊሑ ብጣዕሚ ስለ ዝኾነ እምበር ሓንቲ ስለ ዝኾነት ኣነ ቆራሪ ፀውሪ ደያና ሓንቲ እያ ቦታ ከይዱ ሓንቲ ስለ ዝኾነት እያ ግን ሙሉእ ኢሜጅ ከይድወና ኮመንት ፅሑፉ ዘለው ሚስ አንደርስታንድ ይገብሩና ስለ ዘለው ክላሪፋይ ንምግባር እዩ የርኢ ኣለዎ ስለዚ ኣነ ኣይ ቲንክ ትፅቡቅነቱ ሓደነቱ እናፅሓፍኩ ንታሕቲ ድንብል ዘለኹ ዝዓመትኩ ይመስሎም ኣሎ እቲ ናይ ማሽላ ተነደታትና ክቆልዋ እንተለዋ ጣዕጣዕ ይብል እንዲ ንሱ ከምዚ ጥይት ተተኮሰ መሲልዎም እዩ ኢለ ንእሽተይ ቅልሽ እንድከብለሎም ደለ ምክንያቱስ እዛ ነገር እዚኣ ኣነ እውን ሰሚዐያ ፀኒሐኒ እየ እቲ ክብሪ ዘለኒ ግን ሓቂ ንምዝራብ ስቲ ሓውና እናዘረ ዝኣክል ቪድዮታት ቀሪፁ ሸር ምግባር ኣብቲ ባይታ ደጋጊምና ቅድሚ ሒዙ እውን ዝበልና እንታይ እዩ ብልፅግና ሰራዊት ኤርትራ ትግራይ ጠቅላላ የለን ኢትዮጵያ ሰራዊት ዝኣተወ ናይ ኤርትራ የለን እናበለና ሓደ ፀኒሑስ እዚኣ ካ ሒዝ ንሕና ብሰላማዊ መገዲ እቲ መሬትና ወይ ካበይና ወይ ስለ ንፈልጦ ምስ ኤርትራ ተራዲና ሰራዊት ኤርትራ ስሒቡ ወፂኡ ባይዘወይ ሰራዊት ኤርትራስ ካብቲ ከባቢ ንሪኦ ዝነበርና እምባታት እውን ኣብቲ ርሕቕ እናበለ ዘርእየና ነበረ ኣብ ኩናት ግዜ ዝተተኸሉ ፈንጅታት ነይሮም እዮም እዞም ፈንጅታት እዚኣቶም ተኣርዮም ንክልዓሉ ዝተገበረ ምርዳእ ስለ ዝገበረት ማሕበረሰብ እዩ ኣነ ሳምታይምስ ንምንታይ ኢና ንፈርሖ እውን ኣይርደአኒ ምክንያቱ ናብ ግደፎ ናብ መሬት ትግራይ ናብ መሬት ኤርትራ
ዝንቀሳቀስ ማንም ትግራዋይ መንዲ ዝፈቅደሉ መንግስት ኢትዮጵያ ኮኮን ዝፈቅደሉ መንግስት ኤርትራ እዩ ሒዝ መንግስት ኤርትራ ምርዳ ገይሩ ወይ ድማ ህዝቢ ኤርትራ ንምንታይ ናት ማለት ህዝቢ ጥራይ ኮይኮነ መንግስት ኤርትራ በቃ ንህዝቡ ንሰራዊቱ ርድየሎ ሒዝ ኮይና ዘይኮነ ዘልየና ብሰላማዊ መገዲ ፀገማት ክንፈትሕ ሰራዊት ኤርትራ ሰሓብ ተባሂሉ ስሒቡ ካበይ ድመፅ ትእዛዝ ታይና ግልጽ ንነግሮ ስለዚሁ ክረምቲ ማለት ሰነ ሓሪስካ ዘሪእካ ክረምቲ ፀሓይካ ቆውዑ ከምዚ ካነየ ዓፂድ ክብፃሕ ተለሲ ንዝሪኡ ዘሕገርግር ትግራዋይ ንዝሪኡ እንታይና ተረቢሕና ናይ ፅምዶ ሰላም ኢሉ ዝሓትት ሕቶ ታይ ፀገምካ ይናተይ ከምኡ ኢሉ ዝሓትት ፀገምካ ስንታይ እዩ ታይ ዘይተረደእካ ህወት ማልሲ ኩናት ነይሩ ኣብ ትግራይ ንፈልጦ ተጨፍጭፍና ኢና ሒዚ ከታይ ተማራጭካ ታምስ ኤርትራ ሰላም ፅምዶ ውሕዝ ዝኾነ ዘላቂ ንግበረላ ማሕበረሰብና ኣብዚ ሰምዖ ኮልና ዝሓውና እንታይ ድዝብል ዘሎ ትግራዋይ ፃዕራም እዩ ኣብ ኩናት እውን ብቅልፅም እዩ ዝወፅእ ኣብ ስራሕ እውን ብቅልፅም እዩ ዝኣምን ጥራይ ግን ሰላም ይፈጠር ይዝብለና ዘሎ ናይ ቅልፅምነት ብካሊእ ኮይኑ ንርድኦ ጥራይ ግን ተውኒሄ መንእሰይ እንታይ ኢሉና ተውዝንሄ መንእሰይ ተሳታፍነት ገይሩ ስራሕ ይሰርሐሉ ትማል ግን ተፈናቂሉ ኣብ ኩናት ነይሩ እሞ ከም ብሓድሽ ዶ ይፈናቀል ህዝብና ከም ብሓድሽ ዶ ኩናት ንእቶ ማለት ብዙሓት ባሒዝ ፅቡቅ ክፅሕፉ ዘለኹም ሓደ ግዜ ብጣዕሚ ዝገርመኒ ኣነ ሃይለና እንታይ ተሰሚዑካ ዝበልካሲ ብጣዕሚ ፅቡቅ መንፈስ ይህበካ እዩ ተስፋ ይህበካ እዚ ክልቲኡ ማሕበረሰብ ብዙሕ ዓመታት ተራሒቁ ተጨፋጭፉ መከራታት ስቃይ ኣብ ትግራይ ዝረአናዮ ዝቀረባ ግዜ ሒዙ እውን ህዝቢ ትግራይ እናተሳቀየ ኣበይ ሞት ናይ ባድመ ከባቢ ትሕሶት ሓደ ንምንታይ እዩ ከምኡ ተገይሩ እንተኢልካ እቲ ኩናት ተኻይዱ ዝተባሃለ ብልፅግና ተዓንቶ ዝጀመርናዮ ፈረኽረኽ እናበለ ፎርሶ ስለ ዘሎ ሰራዊቱ ክልቲኡ ትግራዋይ ኣብ ኤርትራ ዝኒሄ ኤርትራዊ ማለት እየ ትግራይ ከዓ ንሕና ኣብ ትግራይ ዝኒሄ ህዝብና ህዝቢ ትግራይ እዚ ክልቲኡ ማሕበረሰብ ተረድኦ ነገር እኒሄዎ እዩ ኢሉ ብልፅግና ፈራርዓ እዩ ዝብል ዘሎ እንታይ እዩ ተራዳሪኡ ንድሕሪ ፀገሙ ፈትሕዎ ወይ ንኤርትራ ወይ ንትግራይ ክንሃርም እንተኸይድና እውን ድሕሪ ሕዚ ባዕሎም ኮይኖም ናይ በምሓርኛ እውን ምስሩ እነዚህ ሁለት ማለት እዚኦም ክልቲኦም ተጋሩ ብሓደ ተኮይኖም በቃ ክንጠፍእ ኣይንኽእሎም ኢና ኮይኖም እዮም ባዕሎም ኣብዚ ቀረባ ግዜ ዝለካ ማለት ፅምዶ ሰላም ካብ ዝጅመር ብዕላዊ ካብ ዝወፅእ ማለት እየ እንታይ እዮም ኢሎም እዚኦም ክልቲኦም ተጋሩ ናብ ሓደ ተመፅኦም በቃ ክንጠፍእ ኣይንኽእሎም ምስሩ እናሲ እዚ ናይ ባድመ ሪኢኹም እዚ ናይ ተዕገርግሩ ዝነበርኩም ተጋሩ ካብዚኡ ፅምዶ ሰላም እንታይ ኢና ተረቢሕና ተጋሩ ዝብል ሕቶ ክምልሰልኩም እየ ለማዓንቲ ብደንቢ ገይረ ክፅረብ ኢለ ትግራዋይ ተፈናቂሉ ዝነበረ ናብ መሬቱ ተመሊሱ ሓሪሱ ከሪሙ ቀውዒ ፍርያቱ የርእየና ኣሎ ሓውና ክብረት ይሃበና እዚ ቪድዮ ቀሪፁ ሰደልክ ሓውና ማለት እዩ ክብረት ይሃበና ብጣዕሚ ከምዚ ዝመሰሉ ተጋሩ ከምዚ ዝመሰሉ ኤርትራውያን ብዙሑልና ኣተሓሳስባኹም ናብ ፅቡቅ መንፈስ ዝምፅእ ፀርፊ ብድዐ ንዕቀት ናይ ጎራብቲ ህዝቢ ዘይብልኩም ተጋሩን ኤርትራውያንን ቀፅሉሉ እታ ፅምዶ ትሽርሽርዋ ተጋሩ ኤርትራውያን ኣይትጋገዩ ዝፈርስ እውን ኣይኮነን ከምቲ ዝበልካዮ ኣብ ባድመ ጥራይ ኣይኮነን ዝያት ነገር ክነርኢ እቲ ናይ ራማ ዝበልካዮ እቲ ናይ ዛላንበሳ ከምዚ እንዳጋጣሚ ኣይልሓወይ ኣብ ዛላንበሳ እውን እቲ ምምሕዳር ኮንታክት ጌርና እንተን ቅርቦ ፅቡቅ ይመስለና ተይርእቶም ምክንያቱ ኣብቲ ናይ ዛላንበሳ ዝነበረ ናይ ተጋሩን ኤርትራውያን ርክክብ ዝተገብረሉ እውን ኣከባቢ እንድሕር ዘይተሳሒተ 5,000 ተጋሩ ተመሊሶም እዮም ናብ ዛላንበሳ ኣትዮም 5,000 ትግራዋይ ናብ ዛላንበሳ እንድሕር ተመሊሱ 5,000 ተፈናቂሉ ዝነበረ እፎይታ ረኪቡ ኣሎ ዕረፍቲ ረኪቡ ኣሎ እቲ ናይ ጎልጎል ባድመ ሒዚ ንሪኦ ዘለና ዘሪእዎ ዝኸረመሲ ኣነ ደጋጊመ ኣብዚ እውን ኣዕሎ እየ ኣብ ካሊእ ሶሻል ሚድያታት ኣብ ናይ ኤርትራውያን ሚድያት እውን ተዛሪበሉ እየ ኣብዚ ቀረባ ግዜ ተስታወሲካ ምስ ሓውና ሰሎ ሚድያ ዝቐርብ ሰሎሞን ኣብ ካናዳ ዘሎ ደጋጊመ ሓደ ግዜ ንኣተኹ
أقدمون تزاري ولا دحي أبز السنة كوابي ناي بعد ما قداي أفت بايتا زنور سبات أنا ون بوش تحاوريتا سلز هاون تديتيلون سلز فولت زنوركو ناي تخوينات ألو استوهالو حسوت مخارب بدن بسلز فولت أفت بايتا ون سبات سلز نيو بعوي خانسات فيديوهات سلز سلز كاتا مفت بايتا زنيو حواتنا زحاونا زين كالت ون نيو يمعت بايزوي حاوريتا زو مالتي سلزيس تخوينات كم زي نبرة زي كونا نوقع زرناسي صلاتنا تمالي صبغت نجر عميد كانيركا صلاتنا أجندة هونان كله سئيلكا تأجندة واقعنا نحنا خاني أجندة وهاب تسكن كونا لنا so stack أي نفونا بناي نسوم أجندة إسرار بعثن نسوم ما إسرار بعثن ساعات حدش أجندة الفطر نازل له سلودي أنا بحاطير جزء كيبل تناي حاونا موتور غير تزاوير زرعنا تتخصص والواجن حيزون عادتنا مشينا قولوا أنت اللوا تعيز مش تعطيل تعمي نس مالته نس سامي عم ديم دنقص مخنياتو تناي عفار زنبره فولكان eruption أب تقرأيسي خوينا تجمير بعفار تواهيلو بقى هزنا قوت غيروا نيرو توصلنا تناي تعيز بال فولكان بتقرنيا خالي تركم يقول مثلاً eruption غيروا نيرو فولكانيك eruption هو ناتو دمسسي بعفار بقى خوينا تولي تواهيليو سلازي أنا ناي بعدمي ناي قوم نجار نابقل إني ذو سؤال زلهم قدميوني ونرمي تقل صبغتي أجن قدمي تو eruption ينيرو تخمز والوا بميدياتات بدن بيهم زومي توملو باي زوي of course بزازيم كأخيله حزب زيو نحنا سنفنا انتاي مسلكا كل جزء نساتهم تايو لمون عم كن مل سلم زبل نايل الغنيا قدم عينة يزغو بتاع سمارت زغونا وي كنا الميديا نختار كم إلنا نمكر منتاي بزولنا مسلكا أجندة خن هو متمكرنا نعاها تقلبيتو تناتكا الميديا زلو محبرسب نعاها تقلبيتي بقى بلو زولك كمان أجندة خت هبيل كات توصو ليسي نشتل النقال انت رخيبكا تا نقال نسان خلطي يوم كتب بالع بالتغل انت وصي خايا سلازي لمدنايو تماليسون عنا ايز جفجفنا حدا قزي استاوسيناي سيفو فانتهون زغونة السبيتي دفيرو مني قوالي دفيرو ما دنقلن اوسيدو ما خمزيلهم قلتاتي لا أمر ميريا وسيديا قطتانا نمرمرا وسيديا تدفيري لا مسياس قطتانا مرمرا وسيديا أمر ميرا تخكل كوينو مت يوم جنتا خمس جيرو منيلا تقول عقا أنت تحتتت ندي سومن حاوي إيايلا على حدا قال محتت كوين الصونة يتفلطن قد تعمس إيه قد تاريخ نجير كيا قليل ما سنو نعركيون كي تنجري يايلس سومن تصبينا دعر سومن جن ياو نجير يانا حمام كي خدنا تنسي قالون كي يهلو إليه قالت بدن بتقنا وبيرو خيلو مالتي بعد مويا حقم سينا زي أفتفت مسبلنا سيفون تيترفئيو ناوانا كومنيكيت قبر جمي قنين نالو دحارنا عنا قدفو زي اللي تحسو زي ولو خمزي تقبرو قلما دحار مسجانا قني حدا ما مهرتي بعد مويا حقب إنجلاند له صويعيو أمس أيو فتفت بيلنا زي مسا قرسنا يوم مسا خلصنا يوم نعون وات بلاتو نتلون سيفو مالت أي نقولون نعون تو إز بزلو حزي زي أتمثل تازر أنا يوم تمثل كبابس كوينات اللوا تخافيتي إلكا مئمان من تأيدو دينتلكا كلا لياتا إمبليكيشنات هنصم زدليوا بعال جيتاچو بعال صدقان كسلفو زدلي وحيل نخسلفو شعبيا ستيل مسز بتግራይ أو كويناتي زلو تصمدو زبحال تنكول مبر أو كويناتي زلو كويناتي صبيكا زلو زبل أو كركار ناي حساب كركار اتيغا ساندويتش غيرهم بوتين نهزب تግራይ نمطفا علمهم يخدوهم زلو سنعنا يردان زي أخم يقرنا نمكتان تلكم حزنا أبنت ملسنا يدينينا عزيان نيتكم تخوينات نيرات تازولكم ماس نزي آيات مسل هزبونا وصرحي زلو منقستاتون نتزر راقب زلو هزبو خلقلو ويكعلون عب سلامي نازل لنا سلامنا يتحمسنا زي كوينات كالي محسب زي واللوم زول ملقت الحلي في اللوم نهين زي أطبقت يا زي ديفند مقبار يا تبهل كاب زي أحلفنا نوصد دانتيلنا قنتاينا نقبرا عبنت
زياس لكم زياسنا هنايا تابوتانا زيات مثل تاناتكم جن نابنت فانو أو شو قريبو نايم حارة تقالست بملؤهم تعنتو يزقرونا قدمنا زقرونا المخنيات والنعي نايم حارة تقالست تقارل تزبهال تولدتم حارة زغنو وتادرات إثيوبيا كلهم نافانو يتملو حدزي صاوعيتون تغير لهم يبقلسي حززيهم اكزاجريتون ينكبر تحق انت قميتنا يوم مالتي فحتيرنا زي ازمصانا له مخنياتون كو حدا نغري كلتين زتحازنا له كلتين انا حدا بروجرام زغورنا له ون حدا نغر كوي سلازي اجنداكم اندغورو نابنت كم تزولكو كاهن يترفن 5000 كاهن تسلفوا له خام حرام زي انا زولا يكونن ليكاونت ابا ولدتن سا اقريو يوم بقداماي ريخا يخاز 5000 كاهن يلو እንደውም አለው ቪዲዮታት ወን ሰዲዶም ላለው አብቀጽ አልሆነ ቅርበይና በቅኔ ነቱፋኖ በቅኔ ማለት የዝናኒው ቅኔ እንዳወጹ ቀነይሞ የዝናኒው በቃ ከም ጭፈራ ማለት ይቆም ዝኸበረ ሒስካ በገሊ ከም ማለት እዩ ኮሙ ገሮም ዘዝናኒ ካህናት እንየወጽ ካህን ተይተረፈ ዝወጸሉ ምክንያት እንታይ ኣብ ተፈላለያ ገዳማት 600 500 منوكوسات تقتيلو من ايلوم كليمز غبرو سمعهم ميكم ابني عالم الدباباي ون يقربوا له اسلام ناي اندوم كالي لني ناي اورومو اسلاميك جلز بحال تايز بحال مسيركم اي ثينك او زي حزي يزلهو افتقدم OLF مس إهادك هو واقع أخذ لجزء أورومو إسلاميك ريفولوشن فرونت زبالني قدم عب زمان إهادك يزوز له هو حات نزيو مبز قط ملوان أفتوان نسوز نبرة ناي أورومو إسلاميك ريفولوشن فرونت زبال حزة العيل له أو أوروميا أولاد راح يكوننني ناي أورومو إسلاميك ريفولوشن فرونت ونني ناي بنشانغول كابز نبر الناس عصفوا السيغنا يقول له تقالست بنشانغول يزوز الله ناي غامبيلا مولو بمولو مسؤولات امرت فتيرنا خنو واقعين هايلهم مسؤولا مسناي أورومو ناتسنة أرمي تفراري مملو إثيوبيا نزيئات مثل نتهزبي بقانقوون بمحارنيا تغيلنا ون بخالت قانقواتات كنا مهورة ديكونن خنريو ديكونن زلنا أنا زي أزمرز نحنا خنجمرين حزي لك ساعة 4 مشت بناي تقراي زي أينا خنقبرا أبدأ زلون أو وش زلون كريو تناي تلفزيون سلز دقم قطرون كريو ويا تبدأ زلون تايتو بيخري زي أخطري وياهم كنا مسأنينا فلفلاتون رخيونا سلزلنا ناي أولان ناي غامبيلان تمرت ناي غامبيلان ناس جنبارن تمرت ناي بنشانغول ناصنت جنبار انتلهم السودان تحاوي يخسرح مفقادو نايم حرا 4 جنبار تمني مامز حزز شوا 150 شح سراويت لني بلله جنرالات كاي حوسوا له امونغو اورومون سوماليان كويناتي تخوفيتني قليل كاي مسلوك او اندهالو انا 2018 10 شعاتن 2010 شعاتن وغنيرو حيالات وقعت نيرم مونغو فلي حيل سوماليان فلي حيل اورومون حزن السيتا جمير زل امونغو عفارن سوماليان عيسى بفلاي كويناتيني 3 قبلي اموسي دملو شو 100 كيلومتر شو 100 كيلومتر عصفي كابشيره خصوم مالتي نو تايشره خصوم كابشيره مقلس عصف مالتي تمريت سفحي برخا سلازخونه عصفي كابشيره مقلس زخون ولا بستاين تحاسبنا يس كابشرس نلاماطا قربت لنا قبو خباب زخون عين الديستانس مالت برخا سلازخونه تنقبليه تنحزب زلون قبليه بلون خالي جن برخاي ازيوم وسيدم لمنيو اندفعو قدامايتو ادايتو زبال حزي اوز رغف زل عفار اوز رغف زل حساب صحيح عفار فلي حيلي ني عفار يتمملو ناب ايرترا ناب حجي ابراهيم عثمان
ዓፋር ህዝቢ ዓፋር ሸፋቱ እቲኹም ልና ደቅና ይድፈር ኣለዋ ደቂ ኣንስትዮ ተባሂሉ ሓራ መሬት ኣለና ዝብሉ ዘለው ዝደፍርዎን ዘለው እዚኦም ዘውፅ ዘሎ ኢትዮጵያ ኮነ እዚኣ ትመስል ካብኡ መፈንቅለ መንግስቲ ክትገብሩ ሓሲብኩም ኢኹም ተባሂሎም ጀነራላት ኣምሓራ እንተተኣሲሮም ዋይና ተምፂና ኣብ ዘይንሪኦም እንታይ ዝጎድለና ይመስለኩም ሓደ ሰብ ከምዚ ይብል ሞ ይድውሉለይ ሞ ዘይተምፅዎም ይብሉ ኣነ ሓንቲ ነገር ክዛረብ ያው እንተተዛረብና እውን ጋዶ ስለ ዝኾነ ሓደ ግዜ ጨንቀኒ እምበር ሓበሬታ ክመፅእ ከሎስ ብቅርሺ ከም ዝመፅእ ዶ ይፈልጦ ይኾን ሰብ ታንክ ዩ እዚዩ መን ይዝብሎ ኣስመራ ሽኮር እዩ ታንክ ዩ ያ ኣስመራ ሽኮር ናታያ ቋርፃ ካይለ እምበር ናዩ ኣስመራ ሽኮር ይኒ ኣስመራ ሽኮር የቕኒየልና እዚአን ሕዚ ንምንታይ እንጠቕማ ይመስለኩም ከምዚ ክንብል ከለና ካሊእ ተኣምር ሃልይዎ ይኮነን ኣብ ኢትዮጵያ እዚኣ ሕዚ ዝኾነ ሓበሬታ ክተምፅእ ትኽእል እያ ስልኪ ክድውል እውን ቅርሺ እዩ ሓበሬታ ክተምፅእ እውን ቅርሺ እዩ ግን ኢትዮጵያ ባንባ እያ እንተደልየስ ቦዚን ክምዥርጣ ይኽእል እየ ንሳቶም ዝበልፁና ናይ ሚድያ ጥቕሚ ስለ ዝፈልጡ እንተስ ኣርቲስቱ እንተስ ካሊኡ ቀፂሮም ይሰርሑ እዮም ከምዚ ስለ ዝበልና እምዋዕ ከይሕልውዎም ኣይተውፅዎት ኢንፎርሜሽን ኣይትበል ባንባ እያ ኢትዮጵያ እንተደልዮም ኣነ ነይረያ እየ ብኩሉ መዳይ ስለዚ ክንሰርሕ እንተኮይንና ብትክክል እናተኣረምና ተጋገናዮ እናተኣረምና ኣብ ዝደኸምናዮ እናተደገፍና ኢና ክንከድ ዘለና እንተሰሪሕና ኣጀንዳ እንተሂብናዮም ናይ ባዕሎም ኣጀንዳኦም እኹል ስለ ዝኾነ ንዕኡ ክፈትሕዎ ይኽእሉ ኢትዮጵያ ኣጀንዳ ክትፈትሕ ይትኽእል ነኒ ባዕሎም ይባልዑ እዮም ዘሎ ምናልባሽ ፀኒሕኩም ክትርእይዎ ኢኹም ንበይነ ውፂና የለና ባንዳ ዝተባሃለ ኩሉ እቲ ኸይዱ ምስ ፀላእ ዝሰርሕ ዘሎ ናህና እውን በዓል ብርሃነ ገብረ ኢየሱስ በጃኹም እንደንወፃእ ንቤተሰብና ስደዱልና ኢሎም ቪዛ ዝልምንሉ ግዜ እኔ ብግልፂ ዝብሎ ከይዱ ቃልኣት ኢኹምልና ኢኹም ዋላ ሓደ ዘይተኮሰልና እንዳሃለወ ክቐትልኹም እዮም ኢልኩም ኣውፂኹምና ወፂና ሕዚ እሞ ቪዛ ሃውና ደቅና ክንሰድድ ንደገ ይብሉ ኣሎ በዓል ወደን ጥሩ ክሕከም እየ ሃውኒ ይብል ኣሎ ክወፅእ ክጠፍእ በሊዑ ማለት ካብ በዓለ ሰፉ 30% ወሲድካ በዓለ ሰፉ ማለት ገንዘብ ሃልይዋ ኣይኮነን ካፍቲዩ ተቐረመ ብተንኮል ዝተገበረ እዩ ድሓን እዚ ትግለሰባት ምልዓልዋና ንግደፎ ግን ኢትዮጵያ ኣብታ ሕዚ እዋን ዘላታ ኮይና ናይ ባዕላ ፀገም ክትፈትሕ ትኽእል ዓዲ ኣይኮነት ስለተዛረብናዮ ሓቢኦም ክሓብእዎ ዝኽእሉ ኣይኮነ ኢትዮጵያ ዓባይ ዓዲ እያ ዳይቨርሲቲ ብጣዕሚ ብዙሕ እዩ ኣነ ብተን ዝሰራሕ ኩለን ከባብታት ተንሰራሕ ኩለን ቦታታት እኹላት እየን ንዓይ እኹል መርትዖ ንዓይ ኢትዮጵያ እንታይ ትመስል እሞ በበይ ገይረ ክሰርሕ ዝብል ስንፍናና ንኣርም መጀመርያ ባህል እያ ኦኬ ሓደ ሰብ ንሃይለ ኣየሃቦ ንሃይለ ብገንዘብ ግን እዚኣ ክሰርሑ ኣለኩም እዚኣ ሰሪሕ ካሪአኒ ኢሉ ይሃቦ ካብ ቴሌ ዝኾነ ድምፂ ከውፅእ እንተደልየ ሚኪ ማለት ከምዚ ገይረ ከውፅእ እየ እንዳበልኩ ንኣብይ ኣሕመድ ነጊረ እውን ከውፅእ ክእል እየ ምክንያቱ ኢትዮጵያ ክንዱኡ ዝኣክል ባንባ ኣይትሰከፉ ከውፅእ እንተደልየ ካብ ቴሌስ ታተድልየኒ ገንዘብ ጥራሕ ኩሉ ክንገብሮ ከም እንኽእል ከዓ ብተግባር ርኢና ኢና ብተግባር ካልኦት ዝሓዝናዮም ግዜ ዝሕልው ብዙሓት እዮም ሰኢልና ንእከለ ክነቃልዓሎ ኣይኮነ ትግራይ ሴፍ ክንገብረሉ ሓንቲ ክውስኹሞ እዚዩ ናፍታ ተቕፅል ክንሰግር ኢና ሓሳብ እውን ስለ ዝሃብካሉ ብደንቢ ንምንታይ እቲ ናይ ፅምዶ ኣተሓሒዝና ምስቲ ንሪኦ ዘለና ንቐፃሊ እውን ትርጉም ዘለዎ ስራሕ ክንሰርሕ ምእንታኒ ነቶም ገለገሊኦም ቶም ናይ ኢትዮጵያ መሳርሒ ኮይኖም እኒአው ናህና ሰባት ብቪድዮ እንተይተረፈ ዝሓዝዎም ሰባት ፈልጥ እዩ ነይና ዝኣክል መልክዕ ዘለዎ ስራሕ ክትሰርሕ ከም እትኽእል ኣብ ከምዚ ዝበለ መሳርሒኻ ክትገብሮ ከም እትኽእል ንሓደ ሰብ ንገሊኡ ንምጥንቃቕ ክጥዕሞ ንገሊኡ ከዓ ስራሕ ምዃኑ ንክፈልጥ የዛረቡ ዘሎ ቪድዮ ይቀርፅዎም የስክርዎም ይእትውዎም ደቂ ኣንስትዮ ምስኦም የስእሉ እታ ቪድዮ ንሳ ይሕዙ ኣኸለ ዘለዓለምካ ከይትዋረድ እዚኣ ስራሕ እናተባሃለ ኣብ ዝኣዘዝዎ እናውዓለ ዝኸይድ ሰብ ይፈልጥ እያ ይፈልጥ እየ ብትክክል እዩ ዝብለኩም ኣለኹ ምሳና ዘሎ እውን ኮነ ዓነ ከፅርፈና ኢልና ኢና እምበር ሓደ ሓዲስ መዳሕዳሕና እዩ ግን ንሱ ኣይኮነን መለክዒኡ ናይዚ ሚድያ እዚ ብዋናነት ግን ሚድያ እንተተባሂሉ
هايله ليتن قطرن سلا السرحه وي مكي سلا السرحه تخالي سلا السرحه يكون سنة 4 ساعات السرح انا كولابس قبر كلخو كولابس قبر ميديا انا حزناني ناوز ولا فتوو كفرس ولا يتدليو بدليت تحدر يكونن تاينا نقبر دا ገንዘብ سويلكم ገንዘብ هيبكا دحان دغافيونا لنا انت يكون تنزهبناكم ويوعلكم منداولكم ኣብ ኩለን ዘዋታትና ንትከል ስቱዲዮና ኣብ ካልኦት ከባብታት እውን መረዳእታ ንረኽበሉ ላይን ንፍጠር ድሕሪኡ ትግራይ እያ ትኸውን ሚድያ ዝፈልከት እንተበለውን ትግራዋይነት እንትስሕት እንተለኹም ዝወድቕ ስለ ዝፈልጥ ተን ትግራዋይነትን ሰሓታ ከመይ ይወድቃ ከም ዘለዋ ትርእዩ ስለ ዘለኹም ወዳቂ እዩ እንድሕሪ ትግራዋይነት ስሒቱ ስለዚ ብኡ ደረጃ እንተኸድናዮ ክንሰርሕ ንኽእል ኢና ኣጀንዳ ንሃቦም ኣብ ኣይላሃዮ ፍቲ ዓዶም ንሕና ስራሕና እስካዕ ንሰርሕ ማለት እየ እሞ እዚ ክንገብር ኣለና እዩ